قیامت زانگ نہ بی کدی کہ، بلے قیامت نشانی ہستے۔ اللہ رسول بیان کتا، اللہ تعالی قرآن مجید بازیں بیان کتا۔ تو انت کو اللہ تی بیان کن مختصراً۔ اللہ جل جلالہ فرمانے، یوم یأتی بعض آیات ربک لا ینفع نفسا ایمانها لم تکن آمنت من قبل۔ اللہ رب العالمین فرمائنے کہ آیا اے انتظار آیاں کہ اللہ فرشتہ کاینتے یا اللہ جل جلالہ قیامت روچا حساب واسطہ اللہ جند کیت۔ یوم یأتی بعض آیات ربک، یا اللہ بازیں آیات و نشانی کاینتے، کیتے کہ آ نشانی وقتے کہ کایاں چاہیا چہ بعد ایمان آرگ آ قبول نہ بیت۔ اے نشانی کہ در کیت، گڑا ایمان قبول نہ بیت۔ ہر کس کہ مسلمان نہ بیت، کافر او کافر۔ توبہ قبول نہ بیت، نی خلاص۔ وقتی کہ اے نشانی اتکا اور اے نشانی آئیگا چہ پد کہ استیں آ توبہ انسان قبول نہ بیت اور ایمان قبول نہ بیت۔ ہمیں پیم اللہ جل جلالہ فرمان، وَإِذَا وَقَعَ الْقَوْلُ عَلَيْهِمْ أَخْرَجْنَا لَهُمْ دَابَّةً مِنَ الْأَرْضِ تُكَلِّمُهُمْ أَنَّ النَّاسَ كَانُوا بِآيَاتِنَا لَا يُوقِنُونَ۔ سورہ نمل آیات۔ ادا دگہ نشانی اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمائیں کہ وقتی کہ گپ آنی سر برحق بیت، یا کہ عذاب ہے، یا کہ ہمشی کہ آ ایمان نیارا، یعنی قیامت نزدیکا، تو اللہ رب العالمین یک دلوتے یا حیوانے درکن گپ جنت گوں، تکلمہم، اے مردمان گپ کن، دلوتے گپ کن۔ اللہ عظیم قدرت ہے کہ یک حیوان دلوتے آ مردمان گپ جنائیں گوں۔ اور اے ہم گوشی کہ کانوا بآیاتنا لا یوقنون، آ گوشی شیں قیامت اتک، نی شمارا باور نہ بیتا۔ اور وقتی کہ ای در کیتے، نی درست صدق و باور کنا قیامت ہے، بلے ای صدق و باوری کار نہ دا۔ اگاں پیسرا ایمان نیاورتا، نی یقین و باور کنگ، نی ایمان آرگ اللہ سرا، رسول سرا، گپانی سرا، نی ہچ کار نہ دان۔ ہمینچو بگوش منا استغفار ہیں، توبہ ہیں، آمنت باللہ برسول، ہچ نی ایمان اور ہمیں پیما نہ کہ توبہ کار کن۔ اور ای قرب قیامت چہ پیسر اے بیتیں و در کیتیں۔ اور پدا ہمیں جانور مردماں محشر میدان نیمگا جمع کنتیں درستاں۔ ہمیں پیما اللہ جل جلالہ فرمائے، یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم۔ قیامت زلزلہ سکیں مزنیں زلزلہ ای۔ تو ادا چہ مراد بعضی علماء گوشاں کہ قیامت چہ پیسر زلزلہ کیتیں۔ اور آیا کجان زلزلہ ایں؟ یعنی ہمشی کہ آسمان، زمین درو اے ہلاس باں، یا کہ ہمشی چہ مراد ایں، یا کہ دگہ زلزالاں کہ کاینت۔ اور احادیث نبی صلی اللہ علیہ وسلم بازیں نشانی علامت قیامت بیان کتگ۔ اور اشانی بیان کنگ مقصد اے ہمیں ڈولا وقتی کہ پورا بنت، مردم مومن مسلمان یقین کنت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم واقعی اللہ نبی بیتگ۔ اور بازیں مزنیں نشانیاں اور بازیں کسانیں نشانیاں قیامت۔ احادیث طلوع الشمس من مغربها، روچ اے مغربا در کیت، انچیں وہ دورے کیت، انی روچ مشرقا در آئیگائیں، بلے قیامت نزدیکا روچ کجا کہ چا مغرب نیمگا آ در کیتے۔ تو ای وہدے کہ در کیتے، ایمان کار نہ داں۔ پرچہ ای ٹیم با ہر کس زان کہ قیامت ہے، درست باور کناں، کفار درستیں باور کناں، درست سمجھاں کہ قیامت ہے اور درو ایمان کاراں، بلے ای ایمان آرگ شاں کار نہ داں۔ و حدیث الدابہ، اور ہمیں پیما ہمیں دلوت در کے اے ہوں حدیثاں، قرآن ہوں ہستیں اور حدیث ہوں ہستیں، حدیث درو، حدیث صحیح اور متواتر ہیں۔ ہمیں پیما عیسیٰ علیہ السلام نزول، اے ہم، اے مزن نشانیاں کہ ادا گوشگا انگو، اے ہم ہستیں اور قیامت چہ پیسر عیسیٰ علیہ الصلوۃ والسلام کیتیں دمشق سوریہ ایر کیتیں۔ ہمیں پیما یاجوج ماجوج در کاینت۔ ہمیں پیما حدیث الدخان، دخان ہم قرآن مجید ہم ذکر ہستیں اور حدیث نبی صلی اللہ علیہ وسلم کہ دخان، اے دخان چہ مراد کجام ایں؟ بعضی علماء، صحابہ کرام، مفسرین، آ گوشاں اے دخان مکہ توکا بیتگ، وستہ شتہ۔ اے دخان یعنی اے دیت، اے بیتا اے ہما وقتا کہ، وقتے کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم دعوتش قبول نہ کت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم بددعا داتا۔ تو آنی سرا، کفار قریشانی سرا ہنچیں ڈکالے کپت کہ بے اندازہ ڈکال بیت، ہچ آہاں ورگا نہ رسے، حتیٰ کہ ہما درچک تاک چ وارتا۔ اللہ رب العالمین آہاں بدلہ دا۔ انچو کہ نبی صلی اللہ علیہ وسلم آہاں بند کت، 3 سالا مجبور بتاں کہ آہاں درچک تاک وارتا۔ اللہ رب العالمین ہمیں ڈولا آہانی جزا ہمیں ڈولا دنیا ہم دات۔ تو مکہ مشرک ہمینچو یعنی تکلیف بتاں، ہمینچو ڈکال بیت کہ آہاں ورگ نہ رسیت، آہاں مرداریں جانور اے وارتاں، درچک تاک وا۔ تو حتیٰ کہ پدا ہنچو بیت کہ آہاں ہچ نہ دیت، چہ شدا و تنا ہرچ مردمے دیما آہاں چارے کہ دخان دیتے، آنی دنزے کہ ہستی چمانی دیما۔ تو بعضی علماء گوشن اشی چہ مراد ہمیشیں گوستا۔ ہمے پیما احادیث الریح، ہما گوات ای ہوں ہستے، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ ای کیت اور مسلمانانی روحا قبض کن۔ یا گواتے کیت وقتے کہ یاجوج ماجوج کاینت اور یاجوج ماجوج اللہ رب العالمین یک کرمے، یک وارثے تو آئی بگوش، یک کرمے راہ داں اور ہمے کرم آہانی گردنان کپیت اور یاجوج ماجوج درست اللہ رب العالمین آن تباہ کا، ہلاس باں۔ پدا اللہ رب العالمین مرگ مزنیں ڈنڈوار راہ داں، اشانی ہمے لاشاں اے ورنت و چست کن براں۔ تو یعنی ہمے سک باز باں، آ علاقہ، آ جاگہ، آ زمین درو بدبودار بیت۔ تو اللہ رب العالمین اشانی صفا کنگ واسطہ پدا ہمے مرگاں راہ داں۔ اور پدا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ یک گواتے کیت، یک گواتے کہ، اور اے گوات مسلمانان ہرچی کہ مومنے آ درستاں کہ ہستے آ ہمدا وفات باں۔ مسلمان درو وفات باں۔ قیامت چہ پیسر مومن مسلمان پشت نہ کپی اور قیامت کئی سرا کہ؟ کفارانی سرا۔ قیامت کفارانی سرا اور بدینانی سرا کیت، ہنچو کہ نبی صلی اللہ علیہ وسلم احادیث چہ ہمے ظاہر بی۔ ہمے پیما خسوف بنت، یعنی زمین ایر روتیں، یکے مشرقہ بی، یکے مغربہ بی، یکے جزیرہ عرب بی۔ تو اے خسوف ہم کاینت، اے علماء دا درست ذکر کتگاں۔ تو اے امارات، اے نشانی، اے قیامت مزنیں نشانیاں اور اے کاینت۔ اور مارا ہمے ڈولا صدق و باور کنگ لوٹی۔ پرچی بازیں ہستیں کہ اشانی انکار آ کن، بازیں ہستیں اشانی انکار آ کن۔ اے قیامت سرا ایمان آرگ تہا اے چیز گون انگو، وقتے کہ احادیث صحیح بیت اور آیات رسیت، آنی سرا صدق و باور کنگ، ایمان آرگ اے المی ہے۔